سلام دوستان، با امید ویدیوی دیگر را در خدمت شما هستیم با ضرب المثل‌های گیلکی. قسمت اول ضرب المثل‌های گیلکی قبلا چه بودیم که به درخواست دوستان قسمت دوم هم الان چه بود. امیدوارم از دیدن این ویدیو لذت ببرید و با لایک و کامنت و سابسکرایب کانال حتما عمل حمایت بود. بیشیم سراغ ضرب المثل و اصطلاحات گیلکی قسمت دوم. ضرب المثل اول گه که ایت گوله شیر وسی گو نینه که این فارسی به برای یک کوزه شیر گاو نمیخرند. یا حالا ضرب المثل کور بکارشه زمانی که ایت کار کوچیک ارزش دنگفنگ زیادی نداره. ایت گوله شیر وسی گو نینه یا گاو نینه. ضرب المثل گیلکی دوم ایتو گه همه کسی را آلوغ بیرسه همه را کوروغوغو. آلوغ که او عقاب بگرده یا حالا شاهین باز و کوروغوغو هم که او جغده بوده کوروغوغو که این فارسی به برای همه عقاب بلند میشه، برای من جغد. و کور ضرب المثل بکارشه یعنی موقعی که یک نفر در ایت کار شانس اقبال نداره. میشیم سراغ ضرب المثل سوم که ایتوگه که هم از خرمای عراق دکفته هم از گیلان ترش کنوس، یعنی هم از خرمای عراق افتاده و هم از ازگیل گالا کنوس که به فارسی گده ازگیل همون گومی و کنوس که بخوایم اون معادل فارسی بگیم به از اینجا رانده شده از آنجا مانده. ضرب المثل بعدی و ضرب المثل چهارم میتوگه که هر امامزاده یا بساتیم اول امی کمره بزه که حالا ضرب المثلایی که گومه یک سری به زبان شرقی هست یک سری به زبان غرب گیلان هست که این ضرب المثل الان به زبان غرب گیلانی که به فارسی به هر امامزاده یا که ساختیم اول کمر ما رو زد. حالا کور بکارشه این ضرب المثل مثلا وقتی کسی یک سری چیزان آموزش دی بعد او آموزشان همه اول تی دهن سرویس کنه این ضرب المثل بکارشه. هر امامزاده یا بساتیم اول امی کمره بزه. ضرب المثل پنجم که ضرب المثل معروفی همیشه نرمایی خیه اشبلان، یعنی ماهی نر میخواهد که اشبل داشته باشه. اشبل همون تخم ماهی میگن اشبل که بخوایم اینو معادل فارسی بگوییم ضرب المثل هم خر رو خیه هم خرما یا هم خر رو میخواهد هم خرما شه استفاده بوده، یعنی دو تا چیز با هم خیه. ضرب المثل بعدی که ضرب المثل جالبی همیشه مرغانه بکن مرغ جول سرخه، یعنی مرغی که تخم میگذاره گونه هاش یا لپش قرمزه. و این ضرب المثل موقعی بکارشه که کسی که ایت کار انجام بده و از اون چهره معلومه که یک کاری انجام بده، یعنی یک مرغانه‌ای بوده و آدم از اون چهره پیدا. ضرب المثل هفتم ایتوگه که گرم پلا آدم رو سوزنه او سرد پلای فیزنه، یعنی پلوی گرم آدم رو میسوزونه ولی اون پلوی سرد رو فوت میزنه. این ضرب المثل کنایه مثلا از ایت آدم محتاطه. ضرب المثل بعدی ایتوگه که کونمان نره او کمرقیش قایم فکشه، یعنی شلوارش خشتک نداره ولی کمرقیش خودش محکم میکنه. کنایه از آدمی است که لاف زنه، یعنی ادعا داره. ضرب المثل بعدی و ضرب المثل نهم مرا آب سرجیر بره تو سرجور دوی، یعنی آب داره من سرازیری میبره ولی تو به سمت بالا میدوی. که این پارسی به من یه چیزی میگم تو یه چیز دیگه میگی، یعنی تو تی کار انجام دی مو هر چی گوگون تو تی کار انجام. ضرب المثل آخرم ایتوگه درویش خو پشم چوخای قایم داره دوز نزنه. چوخا که او کت پشمی اگه چوخا، این فارسی به درویش کت پشمی خودش رو محکم نگه میداره که دوز نزنه. که بخوایم اینو معادلم بگوییم یه تیم مال صفر بچست دیگرون هرچی دوست شنگ. این ویدیو من 10 تا ضرب المثل گیلکی شما رو بوتیم. اگه دوست بدارین اندی شما رو در مورد ضرب المثل ها و اصطلاحات گیلکی ویدیو چک کنید. امیدوارم از دیدن این ویدیو لذت ببرده بید. اگه ویدیو لایک بکنید و کامنت بزنید خوشحال بشیم و این انگیزه عمره به که ویدیوهای بیشتری چک کنیم و این مسیر حالا ادامه بدیم. شما جان و قربان تا ویدیوی بعدی. فعلا